السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میݙے پیج کوں فالو کریسو تے میݙے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو۔ دوستو، اڄ جیڑھا تہاکوں میں علاقہ ݙکھیندا پیاں تے اڄ جیڑھے میں علاقے دا پندھ کریندا پیاں، ݙو وستیاں ہن ساݙے علاقے دے وچ۔ ہک وݙی وستی نصیر آباد رند، اے جیڑھی اے وستی اے مصطفیٰ آباد رند، مصطفیٰ آباد رند۔ ہن ݙوہیں رندیں دے وستیاں، ݙوہیں بلوچ ہن، رند بلوچ۔ او ڳݨیندی اے وݙی وستی رند بلوچ، نصیر آباد آلی او وݙی وستی ڳݨیندی اے۔ اے جیڑھی اے نا، مصطفیٰ آباد، قوم ہک ہے رندیں دی۔ مزے دی ڳالھ اے ہے جو بے اے جیڑھی جتنا وی قوم ٻیٹھی ہے، ساری ہکا جا تے ٻیٹھی ہے۔ ایندے وچ کوئی ٻئی قوم شامل کینی۔ جے مثال طور تے ہوندے جو بے ارائیں ہوندن، بلوچ ہوندن، اے مکس آبادی ہوندی ہے۔ نہ، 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 نہ۔ اے ݙو وستیاں ہن تے ݙوہیں دے وچ صرف ہکا قوم ٻیٹھی ہے، ݙوہیں رند بلوچ ٻیٹھے ہن۔ تے صاف ستھرا علاقہ ہے، وسیب دا خوبصورت علاقہ ہے، ݙوہیں وستیاں ٻہوں ہی خوبصورت ہن۔ پڑھیے لکھے لوگ ہن، ملنسار لوگ ہن، خوش اخلاق لوگ ہن۔ تے اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ میں آکھیا اڄ دوستیں کوں جیڑھا ہے، اڄ پہلے ݙکھایا ہاسے نصیر آباد، تے ہݨ جیڑھا ݙکھا چھوڑوں اے مصطفیٰ آباد۔ مصطفیٰ انہیں دا ہک بزرگ ہے، برادری دا وݙا ہے۔ جیڑھی نصیر آباد والے رند ہن، انہیں دا جیڑھا وݙا ہا سلیم خان رند ہا، سلیم خان رند۔ تے اتھوں دا جیڑھا ایں وستی دا وݙا ہے جیڑھا، او ہے مصطفیٰ خان رند۔ او جیندا پمپ ہے، پٹرول پمپ، انہیں دی برادری دا وݙا ایہو ہے۔ میں اڄ اتھوں کہ ٹپدا پیام تے میں ݙٹھے وستی کوں، میں پچھے اتھوں ہلے لوگیں کنوں جو بے اے کنیں دی وستی ہے تے کون ہن قوم دے؟ تے انہیں آکھے اے رند بلوچ ہن۔ میں آکھے رند تاں ہک اݙے ٻیٹھے ہن۔ انہیں آکھے جی اسیں اݙے وی ٻیٹھے ہن، اݙے وی ٻیٹھے ہن، اے وی رند بلوچ ہن۔ او وݙی وستی ڳݨیندی ہے نصیر آباد، اے مصطفیٰ آباد ڳݨیندی ہے۔ ݙوہیں برادریاں دے جیڑھے سربراہ ہن، اے ہنائیں دے ناں توں منسوب ہے۔ اے وستیاں، اے ہنائیں دے ناں توں منسوب ہن۔ مثال طور تے جیڑھی نصیر آباد دے انہیں دا جیڑھا زمیندار ہے، وݙا ہے برادری دا، او ہے سلیم خان رند۔ تے اے جیڑھی وستی ہے، انہیں دا برادری دا جیڑھا وݙا ہے، اے مصطفیٰ خان رند ہے۔ اے محلے دے میں وچوں ویندا پیاں، ٻہوں ہی پیارا تے خوبصورت وسیب ہے۔ میں آکھیا اڄ دوستیں کوں ݙکھا گھنوں، پہلے ݙکھایا ہاسے ݙوجھی وستی، اے ہݨ اے ݙیہدے پیو تساں مصطفیٰ آباد آلی وستی۔ سارے رند ٻیٹھن، ٻیا وچ کوئی کینی۔ چھوٹے چھوٹے ٻال ہن، کھیݙدے پن، سویرے سویرے پتنگ بݨیندے پن۔ اوئے کیا بݨیندے پیو؟ پتنگ؟ سکول؟ چوکھیاں چھٹیاں ہن؟ کھلݨ آلے ہن۔ میکوں آکھنے چھٹیاں مک ڳئن۔ پڑھدے پیو؟ یکے پڑھدے پیو؟ چلو، چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھیݙو، کھیݙو، کھیݙو۔ اے سکول ہے رندیں دا۔ ایں سکول دا کوئی بورڈ، سائن بورڈ وغیرہ کائیں لڳا کھڑا گیٹ دے اتے۔ تے صرف سکول ہے۔ اے اڳلا وی ٻیا ہک سکول ہے، پتہ ہے کوئی ہسپتال ہا پچھلا، اڳوں وی سکول کھڑے۔ کی جڑسوں سائیں؟ محلے دے وچوں ٹپدا پیاں، بالکل ٻہوں ہی پیارا تے خوبصورت وسیب ہے، ٻہوں ہی پیارا محلہ ہے۔ ماشاءاللہ، فل ایچ ڈی دیہاتی ماحول ہے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ اے سکول ہے گورنمنٹ گرلز پرائمری سکول مصطفیٰ آباد۔ گورنمنٹ پرائمری سکول مصطفیٰ آباد، مرکز سلطان پور۔ اے سکول ہے ویسے۔ او میرے خیال ہے جینٹس دا ہا، مردیں دا ہا، جوانیں دا ہا، بوائز ہا، تے اے تھی ڳیا گرلز۔ میݙا زندگی دا پہلا ٹور ہے ہیں وستی دے وچ۔ فرسٹ ٹائم میں آیا اتھاں کے۔ تے تے میں آکھیے دوستیں نال وی شیئر کر گھناں۔ ایݙے وی فلڈ آیا ہا، اتھاں وی تباہی کیتی ہاسی، تباہی تاں ہر پاسے تھئی پئی ہے ماشاءاللہ۔ اڳی تے تہاکوں ݙکھیندوں۔ اے دوستو مین روڈ تے آ ڳئے سے، اتھاں رند مک ڳئے، رندیں دی قوم مک ڳئی، سونترے اتے راہ ارائیں، اے ہنیں دے اے گھر ہن۔ ساوݨ تھی ڳئے بقایا، اے مک ڳئے نی، اے مثال طور تے رند مارکا۔ اے ݙٹھے وے تساں سائیں۔ اے اساں مین روڈ تے آ ڳیوں ہݨ۔ اے مین روڈ کݙے ویندی پئی ہے سائیں؟ سلطان پور ویندی پئی ہے۔